114-ھەدىس. پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: أكبر الكبائر الإشراك بالله. گۇناھلارنىڭ ئەڭ چوڭى ئاللاھقا شېرىك كەلتۈرۈش. وقتل النفس، ئادەم ئۆلتۈرۈش. وعقوق الوالدين، ۋە ئاتا-ئانىغا ھۆرمەتسىزلىك قىلىش. وشهادة الزور، ۋە يالغان گۇۋاھلىقتۇر. بۇ ھەدىستىن مەلۇمكى، بارلىق گۇناھلارنىڭ ئارىسىدا ئەڭ ئۇلۇغ، ئەڭ چوڭ گۇناھ، ئۇ بولسا ئاللاھقا شېرىك كەلتۈرۈش، يەنى بىرسىنى ئاللاھ بىلەن بىر قاتاردا قويۇش. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يېنىغا كېلىپ سورىدىم: أي الذنب أعظم؟ قايسى گۇناھ ئەڭ چوڭ؟ أن تجعلوا لله ندا وهو خلقك. ئاللا تائالا سېنى ياراتقانغا قارىماي، ئۇنىڭغا شېرىك كەلتۈرگىنىڭ، دەپ جاۋاب بەردى. كىم ئاللاھقا شېرىك كەلتۈرسە، ئۇنى ئاللاھ كەچۈرمەيدۇ. قۇرئانى كەرىمنىڭ 4-سۈرىسىدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. ھەقىقەتتە ئاللاھ ئۇنىڭغا شېرىك كەلتۈرگەننى كەچۈرمەيدۇ، بىراق ئۇنىڭدىن كىچىك گۇناھلارنى كەچۈرىدۇ. ۋە ئاللاھقا شېرىك كەلتۈرگەن ئادەم ئەڭ ئادالەتسىزلىك، زالىم ئادەم دەپ ھېسابلىنىدۇ. قۇرئانى كەرىمدە لۇقمان ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئوغلىغا نەسىھەت رېتىدە مۇنداق دەيدۇ: يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. ھەي بالام، ئاللاھقا شېرىك كەلتۈرمىگىن. ھەقىقەتتە ئاللاھقا شېرىك كەلتۈرۈش ئەڭ چوڭ ئادالەتسىزلىكتۇر. كىمكى ئاللاھقا شېرىك كەلتۈرۈپ، تەۋبە قىلماي ئۆلۈپ كەتسە، ئۇنداق ئادەمگە ئاللاھ جەننەتنى ھارام قىلدى ۋە ئۇ مەڭگۈلۈك دوزاخقا چۈشىدۇ ۋە ئۇنداق ئادەمگە ھېچبىر ياردەمچى تېپىلمايدۇ. قۇرئانى كەرىمدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: من يشرك بالله فقد حرم الله عليه الجنة. كىم ئاللاھقا شېرىك كەلتۈرگەن بولسا، ئاللاھ ئۇنىڭغا جەننەتنى ھارام قىلدى. ومأواه النار وما للظالمين من أنصار. ئۇنداق ئادەمنىڭ ئاخىرقى توختايدىغان يېرى دوزاخ بولىدۇ ۋە زالىملارغا ھېچبىر ياردەمچى يوقتۇر. بىرلا ئاللاھقا ئىبادەت قىلىپ، ئۇنىڭغا ھېچكىمنى شېرىك كەلتۈرمەسلىك ھەقىقىي ئاللاھنىڭ ھەققىدۇر. ئادەم ئۆلتۈرۈش، ئاتا-ئانىغا ھۆرمەتسىزلىك قىلىش ۋە يالغان گۇۋاھلىق بېرىشمۇ ئەڭ چوڭ گۇناھلارنىڭ قاتارىدا. سەھىھ ھەدىستە پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: من أقام الصلاة وآتى الزكاة وصام رمضان واجتنب الكبائر فله جنة. كىم نامازلىرىنى ئادا قىلسا، زەكىتىنى بەرسە، رامىزان ئېيىدا روزا تۇتسا ۋە چوڭ گۇناھلاردىن ئۆزىنى ئاسرىسا، ئۇنىڭغا جەننەت. باشقا ھەدىستە پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: بين الصلوات الخمس، بەش ۋاق نامازنىڭ ئارىسىدا، من جمعة إلى جمعة، بىر جۈمەدىن يەنە بىر جۈمەگىچە، من رمضان إلى رمضان، بىر رامىزان ئېيىدىن يەنە بىر رامىزان ئېيىغىچە، مكفرات ذنوب من اجتنب الكبائر. ئاللا تائالا ھەممە گۇناھلىرىنى كەچۈرىدۇ، كىم ئۆزىنى چوڭ گۇناھلاردىن ئاسرىغان بولسا.